عبادت کر توں عمر، جیڑھا داتا حق سبحان اے۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ذی قدر علماء کرام، معزز محترم مکرم سامعین، دوستو، بزرگو، نوجوان ساتھیو، محترمہ مکرمہ باپردہ، میری مائیں، بہنیں اور بیٹیاں، اڄ دا اے خوبصورت پروگرام تبلیغی اور اصلاحی پروگرام عظمت والدین دے عنوان نال تہاݙے اس علاقے جامع مسجد دے اندر انعقاد پذیر ہے۔ انتہائی محترم مکرم برادرم حضرت قاری محمد تنویر صاحب اور انہاں دے رفقا نے محض اللہ دی رضا دی خاطر اس پروگرام دا انتظام و اہتمام فرمایا۔ مجھ ادنیٰ سا طالب علم سمیت تساں حضرات کوں وی مدعو کیتا ہے۔ دعا ہے دربار الہی اچ بڑی عاجزی اور انکساری نال، اللہ رب العزت میݙی اور تہاݙی حاضری کوں اپݨی دربار اچ قبول و منظور فرماوے۔ دعا ہے رب ذوالجلال میݙے اور تہاݙے واسطے اے گھڑی کوں، آوݨ تے ٻہݨ کوں اللہ نجات دا ذریعہ بݨاوے۔ ایسے پروگرام جو وقت دا تقاضا بھی ہے اور ضرورت بھی ہے، اور ایسے عنوان معاشرے دی اصلاح واسطے بہت ضروری ہن۔ اللہ بار بار میکوں تہاکوں سݨݨ اور سݨاوݨ دی توفیق عطا فرماوے۔ رشتے بہت سارے ہن۔ ہر رشتے دا اپݨا مقام اور مرتبہ اور شان ہے۔ انہاں تمام رشتے وچوں ݙو رشتے اتنے بڑے عظیم ہن، دنیا دے اندر جنہاں رشتیاں دا نعم البدل کوئی نہیں۔ اے تساں میں ݙیکھو نا، کیا کریندی جانیاں؟ نہ، میݙے واسطے پکھا نہ لا۔ ہکو جائے تھی ٻہوں نا۔ نہ، نہ، خیر، بس شور کریسی۔ ایندی ایکو تے بیس گھٹا چا، بس ہک آواز رکھ، سمجھ آوے۔ میرے کہ جیڑھے میں الفاظ آکھن، تہاݙے اتوں گزر ڳن جو میں کیا آکھیے۔ ول میں انہاں لفظیں کوں، الفاظیں کوں دہرینداں۔ میں عرض کیتا کہ اللہ رب العزت نے بہت سارے رشتے بݨائن، لیکن انہاں تمام رشتیں وچوں ݙو رشتے اتنے بڑے عظیم ہن، اتنے بڑے اچے اعلیٰ ہن۔ نوجوانو، جنہاں رشتیاں دا نعم البدل دنیا دے اندر موجود کوئی نہیں۔ چاچے تے مامے تے تائے تے بھائی تے بھیݨ تے بھرا دا رشتہ وی ہے، یاری تے دوستی دا رشتہ وی ہے، جیڑھا اڄ آپاں لئی ودوں۔ میاں تے بیوی دا رشتہ وی ہے۔ ہمسائیں دا ہک تعلق تے اوندا مقام وی ہے۔ لیکن ݙو رشتے اتنے بڑے عظیم ہن کہ جنہاں رشتیاں دی پہچاݨ واسطے، جنہاں رشتیاں دا مقام تے مرتبہ تے شان، میں نے تکیسو، اللہ دا قرآن بیان پیا کریندا ہے۔ خدا دی قسم ہے، جیویں کوئی خیر خواہ بندہ کہیں دی خیر خواہی کریندے ہوئے ہتھ پکڑ تے ایویں جھنجھوڑے، وے خیال کر، خیال کر، ایویں اللہ نے قرآن مقدس دے اندر اپݨے بندے کوں جھنجھوڑ تے ݙسائے تے آکھے، وے میرا ٻانہا، میرا بندہ، خیال کر، اے جیڑھے تیرے واسطے میں رشتے بݨائن نا، اے بڑے اچے تے عظیم تے شان والے رشتے ہن۔ امید ہے موضوع کوں ݙیہدے ہوئے، اشتہار کوں سامݨے رکھدے ہوئے، میرے الفاظ کوں سݨدے ہوئے ضرور سمجھ ڳئے ہوسو کہ او کیݙے وݙے عظیم تے اچے رشتے ہن، جنہاں دا شان اچا ہے، مقام اعلیٰ ہے، مرتبہ اعلیٰ ہے۔ تے ٻئے الفاظ آکھیم، اگر اتھائیں ٻیٹھے ہاوے کہ انہاں رشتیاں دا نعم البدل کوئی نہیں۔ بیوی اچھی توں اچھی مل ویسی، دوست اچھے توں اچھا مل ویسی، بھائی فوت تھی ڳئے اللہ ٻیا ݙیسی، بھیݨ ٹر ڳئی اللہ ٻی ݙیسی، وغیرہ وغیرہ ڳݨدے تے ڳݨدے چلے ونڄو۔ میرے بھائیو، خصوصاً نوجوانو، جیڑھے اے ݙو رشتے نا، کیڑھے؟ ہک رشتہ ماء آلا ای تے ٻیا رشتہ باپ والا۔ ہک رشتہ ماء آلا، تساں ماء آہدے ہو نا، ساݙی ٻولی اچ ہک رشتہ اماں دا، ٻیا رشتہ ابے دا، ہک رشتہ ماء دا، ٻیا رشتہ پیو دا، ہک رشتہ اماں دا، ٻیا رشتہ ابے دا۔ ایݙے اچے تے اعلیٰ کہ قرآن مقدس دے اندر ہک جگہ تے نہیں، علماء موجود ہن، ݙو جگہ تے نہیں، بیسیوں مقام دے اتے اللہ دا قرآن انہاں رشتے دی سنڄاݨ پیا کرویندی تے مقام پیا ݙسے۔ کیا دے قرآن ٻولے؟ قضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ او دنیا والو، 15واں پارہ ای، سورہ بنی اسرائیل ای، تریجھا رکوع ای۔ اللہ آرڈر جاری کیتا ہے، فیصلہ سݨایا ہے، حکم جاری کیتا ہے۔ ألا تعبدوا إلا عبادت خالص تے کلے اللہ دی کرݨی ہے، اوندے نال کہیں کوں شریک، ٻولو، عبادت اللہ دی کرݨی ہے، منت اللہ دی ݙیوݨی ہے، نذر و نیاز دا مالک، بگڑی بݨاوݨ والا، دھیاں ݙیوݨ والا، پتر ݙیوݨ والا، شاہ کوں گدا بݨاوݨ والا، مشکلاں حل کرݨ والا، ٻیڑے پار کرݨ والا کون ہے؟ اے میرا ٻانھا، میرا بندہ، پہلے حقوق اللہ دی کرنی، اللہ دا حق ایہو ہئی، جس ویلے اللہ دی عبادت کرے، خالص کرݨی ہے، اللہ دے نال کسے نبی نوں، ولی نوں، غوث نوں، قطب نوں، ابدال نوں، نوری ناری، جگڑی ٻوئی ٻوئی، عرشی فرشی، کسے دا نال کوئی واسطہ تے وسیلہ نہ ہووے۔ جݙوں وی اللہ کوں سݙے، او میرا ٻانھا، میرا بندہ، الا ایاہ۔ خالص اللہ کوں سݙݨا ہے، اوندے نال کہیں کوں شریک نہیں کرݨا۔ اللہ اللہ، قرآن مقدس دے اندر ایہو جہے الفاظ ہک جگہ تے نہیں۔ جس ویلے عبادت دی واری تے ڳل آئی ہے، اللہ دا قرآن آہدے، یا ایھا الناس اعبدوا ربکم۔ جس ویلے عبادت دی ڳال آوے، اللہ اللہ ماخذ بیان ہن کہ اے وحدوا ربکم، یعنی کلے اللہ دی عبادت کرݨی ہے، سجدہ ݙیوݨا ای، پکار کرݨی ای۔ جس ویلے آوے اللہ دی دربار دے اندر، زمین رب دی ہووے تے جبین تیری ہووے، نال نال واسطے تے وسیلے نہ ݙیویں۔ اللہ اللہ قرآن کھڑا ٻولیندا ای، او میرا ٻانھا، میرا بندہ، فادعوا اللہ مخلصین لہ الدین۔ جس ویلے میں قرآن پڑھدا، قرآن ݙیہدا، ترجمہ قرآن دا پڑھدا، اللہ دا قرآن ݙسیندا ہے، رب دا قرآن عقیدہ بݨیندا ہے، اللہ دا قرآن تیکوں میکوں سمجھیندا ہے۔ اللہ دا بندہ، جیویں جیویں اللہ تیکوں نعمتاں خالص عطا کیتیاں ہن، ایویں میرا ٻانھا، میرا بندہ، میں اللہ دی عبادت وی خالص کیتی کر۔ جس ویلے توں نذر پڑھیسیں، نذر سٹیسیں اپݨے وجود دے اندر، تے میں جس ویلے تیکوں بندہ بݨایا ہے، اللہ اللہ، تے تیں بندے بݨاوݨ دے اندر وی کسے ٻئی مخلوق دا کوئی عضو نہیں جوڑیا۔ تے جس ویلے میرا ٻانھا تیرے واسطے نعمتاں بݨائے نیں، اس ویلے وی ہر ہر نعمت میں اللہ نے تیری خالص بݨائی ہے۔ جیویں توں انسان، میں اللہ تیکوں خالص بݨایا، تیرے واسطے انتظامات سارے خالص کیتے نے۔ ایویں میں اللہ وی چاہندا، میرا ٻانھا، میرا بندہ، جدوں توں میری عبادت کرے تے خالص کرے۔ ہاں جی، نعمتاں اللہ جتنا ݙتن، ٻولو، ساریاں خالص عطا کیتن۔ قرآن مقدس دی آیت میرے سامݨے، سمجھاوݨ دے طور تے پیا پڑھدا، ان لکم فی الانعام لعبرۃ نسقیکم مما فی بطونہ من بین فرث ودم لبنا خالصا سائغا للشاربین۔ اللہ والا ترجمہ کرے بڑے سوہݨے تے پیارے انداز نال۔ میں ڄٹکا جا مولوی تے ڄٹکی ڳالھ کر کے اڳی تے ٹراں۔ اللہ والا آہدے، او اللہ دا بندہ، کالی منجھ کھاوے نت ساوا ساوا گھاہ اے، پیٹ وچ گوبر تے خون بے بہا اے، وچوں ݙیوے چٹا دُدھ پیوے انسان اے، ساری مخلوق دا او رکھدا دھیان اے۔ آواز تاں کھول، آواز کھول۔ کالی منجھ کھاوے نت ساوا ساوا گھاہ اے، پیٹ وچ گوبر تے خون بے بہا اے، وچوں ݙیوے چٹا دُدھ پیوے انسان۔ دا گیان ہے، ساکوں نالوں سخی داتا رب رحمان ہے۔ ساری مخلوق دا او رکھدا دھیان۔ جس ویلے اللہ دے قرآن نوں پڑھدے آں، او دنیا والو، مچھاں وی مطالعہ کیتا کرو، قرآن پڑھیا کرو۔ جیڑھے ویلے نعمت دے تذکرے آئن تے خالص دے الفاظ نی، جس ویلے عبادت دی ڳل آئی ہے، توجہ، جیویں اتھاں ڳالھ پئی امدی ہے، لبنا خالصا، وچوں سارے نالے وچوں ݙدھ تیکوں چٹا خالص ݙتا ہے۔ ایویں میں اللہ چاہندا، فادعوا اللہ مخلصین لہ الدین۔ جیویں نعمتاں تیریاں خالص نے، انسان تیکوں خالص بݨایا ہے۔ اے میرا ٻانہا، میرا بندہ، توں میں رب دی عبادت وی خالص کیتی کر۔ جس ویلے حقوق العباد دی ڳالھ آئی ہے، سارے رشتے تے سامݨے ہن، لیکن ݙو رشتے ایݙے اعلیٰ کہ اللہ دا قرآن پہلے انہاں نوں پیا ذکر کریندا ہے۔ فرمایا، وبالوالدین احسانا۔ اللہ اللہ، خصوصاً نوجوانوں، توجہ کرݨا ہے، غور کرݨا ہے۔ اللہ تیرے سمجھاوݨ توں قربان ونڄاں۔ فرمایا، پیو ماں دا خیال کریں، اماں تے ابے نال احسان کریں۔ علماء موجود ہیں، ڳل بڑی پیاری ہے، تساں وی سمجھدار میرے بھائی آئے ٻیٹھے ہو۔ جس ویلے قرآن دے لفظ نی، وبالوالدین احسانا، والدین والدین ہوندن، ٻڈھڑے ہوون تاں وی والدین، نوجوان ہوون تاں وی والدین، ادھیڑ عمر دے ہوون ول وی والدین۔ لیکن میری رب دی ذات تاں او علیم تے کریم تے علیم تے قدیر ذات ہے، جیڑھا کجھ تھی ڳیا ہے اللہ ڄاݨدا ہے، جیڑھا کجھ تھیندا پئے اللہ ڄاݨدا ہے، جیڑھا کجھ تھیوݨ والا ہے اللہ اس نوں وی ڄاݨدا ہے۔ ہائے ہائے، اللہ دا قرآن کھول پیا سمجھیندا ہی، توجہ کریں نوجوانو۔ فرمایا، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ غور کرو، وبالوالدین احسانا، ڳالھ کمپلیٹ ہے، ڳالھ مکمل ہے، ڳالھ پوری ہے، لیکن میں جیڑھا عرض کیتا کہ اللہ آوݨ والا وقت وی ڄاݨدا ہے، تاں سمجھایا ہے، جس ویلے تیری اماں تے ابا ٻڈھڑے، پیو ماں تیرے بوڑھے ہو جائیں، جب دونوں پہنچ جائیں بڑھاپے کو، یعنی اماں تیری ٻڈھڑی تھی ونڄے، ابا تیرا ٻڈھڑا تھی ونڄے، ول فرمایا، احدہما، یا انہاں وچوں کوئی ہک۔ ایہا ڳالھ وی قرآن کھڑا سمجھیندے۔ آکھو سبحان اللہ۔ ہاں، غور تاں کر نوجوان۔ ہاں جی، ابے دی شادی لیٹ تھئی ہے یا اماں دی لیٹ تھئی ہے، ݙوہائیں ٻڈھڑے تھی ڳئن، یا انہاں وچوں کوئی ہک ٻڈھڑا تھی ڳئے، خیال کریں، لا تقل لہما اف، انہاں دے سامݨے ہوں تک وی نہیں کرݨی۔ کیا معنی؟ اماں میکوں سݙے، پتر عمر، اڳوں آکھاں ہوں۔ او نوجوانو، رب دا قرآن آہدے ہوں وی، اف وی، آہ و بکا وی نہیں کرݨی۔ ول قرآن تیرے سمجھاوݨ توں قربان ونڄاں، اف وی نہ کریں، ولا تنہرہما۔ ڳالھ تے وی تھیندی ہے، نوجوان درمیان دے اندر ٻیٹھا ہے، اماں وی ٻیٹھی ہے، ابا وی ٻیٹھا ہے، ڳالھ تے مہاڑ چلدی پئی ہے، تے کوئی کل تیری ماں یا تیرے پیو نے، تیری اماں یا ابا نے ایہو جئی ڳالھ چا کیتی ہے، تیرے مزاج دے خلاف ہے، خیال کریں، خیال کریں، ولا تنهرهما، انہاں کوں دڑکا وی نہ ݙیویں، جھڑک وی نہ پٹاویں، ڈانٹ تے ڈپٹ نہ کریں، بلکہ برداشت کرݨا تیرا کم ہے، رحمتاں وساوݨا محمد دے خدا دا کم ہے۔ نہ وے ٻولیندے یار، ہاں؟ اتنا پیارا موضوع ہے، تساں اڳوں ٻولیندے نے وے، ہاں؟ آکھو سبحان اللہ۔ تساں ڳالھ میری سمجھو تے میں کجھ آکھاں اڳی تے۔ اللہ۔ ولا تنهرهما، جھڑکنا وی، دڑکا وی، ڈانٹ وی، ڈپٹ وی، اچا وی، جھکا وی، کوئی اڳوں منہ خراب نہیں کرݨا۔ وقل لهما قولا كريما۔ اے میݙا ٻانہا، میݙا بندہ، ایہو جیہا جواب ݙیویں کہ تیرے جواب ݙیوݨ دے نال تیری اماں تے ابے دے دل دے اندر ٹھنڈ پئے ونڄے۔ رب دا قرآن رشتے دی عظمت پیا بیان کریندا ہے، اللہ دا قرآن پیا سمجھیندا ہے، لیکن اللہ معاف کرے، اڄ دا معاشرہ اتنا خراب تھی ڳئے کہ نوجوان اپݨی اماں کوں کتی کھڑا آہدا ہے، نوجوان ابا کوں پاڳل پیا سݙیندا ہے۔ اللہ معاف کرے، آہدا کھڑا ہے، استاد جی، شادی میں اتھائیں کرݨی ہے جتھاں میں چاہندا ہاں۔ اماں دے سامݨے ٻولیندا ہئی، ابے دے سامݨے اچا ٻولیندا ہئی، ماں کوں ماں نہیں سمجھدا، ابے کوں ابا نہیں سمجھدا۔ سݨ میرے نبی دا فرمان، اللہ دا پاک پیغمبر امام الانبیاء، آکھو صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہن۔ بندہ آ ڳیا ہے تے پچھدا کھڑا ہے، یا رسول اللہ، کئیں نال احسان کراں؟ مٹھے مدنی فرمایا، ماں نال کریں، ماں دا خیال کریں۔ ݙوجھی واری آیا، ول میرے نبی نے فرمایا، ماں دا خیال کریں۔ تریجھی واری آئی، ول اللہ دے نبی نے فرمایا، ماں دا خیال کریں۔ نوجوانا، چوتھے نمبر دے اتے اللہ دے نبی نے فرمایا، ابے دا خیال کریں۔ اے میرے پاک پیغمبر نے اے ڳلاں آپوں نہیں کیتیاں، کیونکہ اوݙوں اتردا قرآن ہئی، ہائے پڑھدا مٹھا مدنی محمد جوان ہئی، رب دا قرآن آندا ہئی تے اللہ دا محبوب قرآن دی تفسیر بیان کریندے۔ اللہ اللہ۔ 26واں سپارہ ہئی، سورہ احقاف ہئی، رب دا قرآن آہدا ہئی، ووصينا الإنسان بوالديه إحسانا، حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا۔ ماں تے پیو نال احسان کرݨا ہئی۔ اللہ دا قرآن ہے، فرمایا خصوصاً ماں دا خیال کریں۔ او نوجوان، تیری ماں نے تیکوں چایا ہے، 9 مہینے اماں دے پیٹ دے اندر چایا، حملته أمه كرها۔ جئیں ماں کوں کتی کھڑا آہدی نا، اوں ماں دے بارے چ قرآن آہدے، حملته أمه كرها۔ ایہا ڳالھ قرآن سمجھیندا کھڑے۔ سبحان اللہ، تیرے سمجھاوݨ توں قربان ونڄاں۔ اٹھائی تیکوں چائی ودی ہے، 9 مہینے تکلیفاں نال۔ میں ݙیکھسو، جس ویلے ٹائم پورا تھی ڳئے، ستڑائی، اٹھڑائی، 9 مہینے یا 10ویں مہینے، او نوجوانو، خصوصاً میرے بھائیو، میری بیٹی، میری بھیݨ، غور کرݨا ہے۔ اللہ، تیرے سمجھاوݨ توں قربان ونڄاں۔ ول قرآن ٻولے تے آکھے، ووضعته كرها۔ جس ویلے ماں تیکوں ڄݨیا ہے، وضع حمل دی تکلیف ماں ڄاݨدی ہے۔ ٻیٹھن میرے اکابر، میرے بزرگ، وݙے میں توں، بحمد اللہ، انہاں وی جنازہ پڑھایا ہوسی، میں وی پڑھایا ہے، تساں وی پڑھیا ہوسی۔ آواز آئی ہے، اعلان تھیا ہے۔ جس ویلے پہنچیوں تے جواب آیا ہے، ٻچہ جیندا ہے، ماں مر ڳئی ہے۔ اللہ اللہ، وضع حمل دی تکلیف۔ او نوجوانا، نوجوانا، تیݙی ماں زندگی تے موت دی کشمکش دے اندر تیکوں ڄݨیندی پئی ہوندی ہے، بلکہ ونڄ پچھیں اڄ اماں کولوں، خدا دی قسم ہے، او ایہو جہی تکلیف ہوندی ہے کہ ماں آہدی ول دوبارہ ٻچہ ڄݨنا وی کوئی نہیں ہے۔ ایہو جہی تکلیف ہے، ایہو جہی تکلیف ہے۔ میݙے ول ݙکھائے، توجہ کرائے۔ او نوجوانو، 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 غور کرائے۔ جس ویلے ٻچہ دنیا تے آ ڳیا ہے، ٻچی دنیا تے آ ڳئی ہے، دھی ڄا پئی ہے یا پتر ڄا پیا ہے، ہائے ماں دی پہلی دل دی تمنا، ماں دی پہلی دل دی امنگ، ماں دی پہلی دل دی آرزو ایہا ہوندی ہے کہ پہلے پہلے میݙیاں نظراں پون تے میݙے لال دے اتے، پہلے پہلے میکوں ݙکھایا ونڄے، ٻچہ ݙیکھاں، ٻچی ݙیکھاں، پتر ڄائے ول وی، دھی ڄائی ہے ول وی۔ خدا دی قسم ہے، اڄ ونڄ تے پچھیں اماں کولوں، جس ویلے ماں دی نظر اپݨے نومولود ٻچے یا ٻچی تے پمدی ہے، قسم خدا دی دنیا والو، ماں وضع حمل دی تکلیفاں بھل ویندی۔ اتھاں ہک ڳالھ ٻئی وی کرݨ چاہنداں، معاشرہ وی آکھے نے، سݨاوݨ چاہنداں، میݙے ݙکھائے۔ کیوں ماں دا زیادہ مقام ہے؟ ہݨ میݙے ݙکھائیں، میں اتھے ہک نکتہ چاوݨ لڳاں، تیݙی جھولی اچ سٹݨ لڳاں، اللہ کریسی ایمان تازہ تھیسی، ڳل سمجھ امسی۔ اے میݙی زندگی دے، میں مختصر وقت تے زندگی اچ میں کئی واقعات ایہے ݙٹھن، بلکہ میں اے پرسوں سفر کیتے تے راہ دے اندر ہک بندے میکوں فون کیتے کہ اڄ فلاں بندے نے، میں اوکوں ڄاݨداں، اوندی پہلیاں ترے بیٹیاں ہن، ول او اپݨی بیوی کوں گھن کے ڳئے کہ چلو بھئی، اے الٹراساؤنڈ کرا کے آؤں۔ الٹراساؤنڈ کرا کے آئن تے ول وی ٻچی ݙسائی نے، تے اس بدبخت نے اپݨی بیوی کوں سوٹیاں نال کٹݨ شروع کر ݙتا۔ میݙے ݙکھائے، میں اے ڳل کیوں کیتی ہے، سمجھاوݨ چاہنداں۔ ماں دے سامݨے بیٹا آ ڳئے، بیٹی آ ڳئی ہے، محبتاں اوویں۔ دھی دے ڄاوݨ نال باپ منہ خراب کریندا ہے، ماں کوئی نہیں کریندی۔ ٻولو، ہاں جی۔ ماں دے سامݨے ٻچی ہے، ٻچہ ہے، اوندیاں محبتاں اوویں ہن، لیکن اے گڑبڑ باپ دے دل دے اندر آندی ہے کہ اے بیٹی کیوں آئی ہے، دھی کیوں آئی ہے۔ اور علاقہ دا نام کیا؟ علاقہ ٹبے آلیو، بکھر آلیو، دریا خان آلیو، او میرے بھائیو، میرے بزرگو، میرے دوستو، اڄ دل دے اندر ڳل بھلا کے ونڄیں، دھیاں ݙیوݨ والا، پتر ݙیوݨ والی ذات ہے تے کلے۔ گونجاوے، کون ݙیندے؟ میری ڳل نہیں، استاد مولانا عبدالحمید صاحب دی نہیں، مولانا عمر صاحب دی نہیں، کسے ہور کتاب دی نہیں۔ رب دا قرآن ہے، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ آسمان و زمین دا مالک اللہ ای، جئیں کوں چاہواں دھیاں ݙیواں، جئیں کوں چاہواں پتر ݙیواں، جئیں کوں چاہواں جوڑے ݙیواں، جئیں کوں چاہواں ہکوڑے ݙیواں۔ قربان اللہ، جئیں کوں چاہواں کجھ نہ ݙیواں، بانجھ چا بݨاواں، تالا چا ماراں، کیوں؟ انہ علیم قدیر، کیونکہ علیم وی میں ہاں، قدیر وی میں ہاں۔ میں ڄاݨدا کیڑھے ویلے ݙیوݨا ہے، کیڑھے ٹائم ݙیوݨا ہے۔ شادی دے پہلے سال یا تریجھے یا پنجویں یا ستویں یا نہیں ݙیوݨا۔ اللہ قربان جاواں، میݙے ول ݙکھائے نوجوانو، عقیدہ نال بݨا کے ونڄݨا ہے۔ فرمایا، ݙیوݨ تے آواں تے اپݨے محبوب دی بیوی خدیجہ کوں ݙیواں، عمر 36 سال ہووے یا 40 سال ہووے، نہ ݙیوݨ تے آواں تے محبوب دی محبوبہ عائشہ حمیرا کوں نہ ݙیواں۔ او دنیا والو، میں توں پچھݨ والا کوئی نہیں ہے۔ آئیے غور کرائے، ڳل کتھوں آئی ہے، نکتہ کیا آکھݨ چاہندا، تیݙی جھولی دے اندر کیا جملہ سٹݨ چاہندا۔ توجہ کرائے، دھی ڄا پئی ہے، ماں دے محبتاں تاں اونویں پئی چیندی ہے، اونویں ݙدھ پئی پیویندی ہے، اونویں اوندا پیشاب تے پخانہ پئی دھوندی ہے۔ او نوجوانا، جس ویلے توں پیدا تھیا ہے، تیݙے پیشاب پخانے دھوݨ والی تیݙی ماں ہے، تیݙے نال محبتاں کرݨ والی تیݙی ماں ہے، تیݙے نال جتن کرݨ والی تیݙی ماں ہے۔ میݙے ݙکھائے، جس ویلے توں پیشاب چا کریں، تیݙی خاطر اگر توں بیمار ہوویں، تیݙی خاطر تیݙی ماں غذاواں دا احتیاط کریندی ہے، آہدی ہے پروتھی سالن تے بھاڄی نہ کھاواں، ݙدھ پلیندی آں، متاں ٻچے دی طبیعت خراب تھی ونڄے۔ تیݙی خاطر ہائے گرم غذا وی نہ کھاوے، بھاری غذا وی نہ کھاوے۔ تیݙی خاطر بچپن کنوں تیݙی ماں تیݙے نال اتنے محبتاں کرے، اتنے پیار کرے۔ اڄ توں وݙا ہو ڳئیں، چار پیسے آ ڳئن، گاݙیاں آ ڳیاں نے، اللہ اللہ، اللہ دی رحمت تھی ڳئی ہے، زمین آ ڳئی ہے، جائیداد آ ڳئی ہے۔ اڄ وݙا تھی تے آہدی سیاݨا وی میں آں تے اوہا ماں پاڳل ہے۔ اڄ آہدی میں وݙا تے میݙا پیو پراݨے زمانے دا ٻڈھڑا ہے، انہاں کوں کیا سمجھ آ ڳئی ہے؟ توجہ کر نوجوانو، قرآن آہدا کھڑی، ووضعته کرہا، اماں جس ویلے تیکوں ڄݨیا ہا، تکلیف نال ڄݨیا ہا، وحمله وفصاله 30 شہرا، تیݙے بچپن دے اندر تیݙی ماں تیݙے نال تیکوں ٹریندی وی ہے، تیکوں ݙدھ پلیندی وی ہے، تیکوں غذاواں کھویندی وی ہے، تیکوں کلمے پڑھیندی وی ہے، بلکہ توں ہک ڳالھ کریں، اوہا ڳالھ تیݙی ماں کوں، تیݙے پیو کوں، تیݙے ابے نوں اتنی پیاری لڳدی ہے۔ توں بچپن دے اندر اگر پرندیاں دا ناں گھنیں، بچپن دے اندر اگر کوئی اڳیتے پچھتے ناں لویں، تیݙے ماں پیو خوش ہو ہو کے تیں کنوں اوہے ناں سݨدے ودے ہوندن۔ جس ویلے وݙا تھی ڳیا ہے، میں ہک کتاب دے اندر پڑھیا، توجہ کریں کہ بچپن دے اندر ہک ٻچہ اپݨے ابے دے سامݨے اتھاں درخت دے اتے ہک پرندہ آ ٻہندا، کاں ٻہندا، تے ٻچہ پچھدا ہا ابے کولوں، ابا اے کیا ہے؟ تے ابا ݙسیندا ہے، کوا ہے، کاں ہے۔ ول ݙس پچھدا ہے، کیا ہے؟ ول آہدا ہے، پترا اے کوا ہے، کاں ہے۔ روزانہ 100 واری پچھے ہا تے ابا محبتاں نال 100 واری جواب ݙے۔ میں نے لکھا ہے۔ تے باپ سیاݨا ہا، اونے کاپی اچ لکھ چھوڑیا، آج بروز اتوار، ہاں جی، 23 اگست 2025، میرا بیٹا عبداللہ، عمر 1.5 یا 2 سال ہے، تے میں توں پچھس اے کیا ہے؟ تے میں آکھیم پترا اے کاں ہے۔ او میں توں 100 واری پچھے تے میں 100 واری جواب ݙتے تے نوٹ کر چھوڑے۔ ݙوجھا ݙیہاڑ، تریجھا ݙیہاڑ، چوتھا ݙیہاڑ، او کاپی رکھی رہ ڳیا، ہاں، لکائی رہ ڳیا۔ اڄ پتر دی شادی تھی ڳئی ہے، پتر وݙا تھی ڳئے، تے ایویں جو ٻیٹھن تے کاں آ ٻیٹھے۔ اڄ باپ پچھدے، پترا اے کیا ہے؟ تے بیٹا آہدے، ابا اے کاں ہے، کوا ہے۔ تھوڑی دیر دے بعد ولا پچھس، جس ویلے تریجھی واری پچھس نا، تے بیٹے کوں تلخی لڳ ڳئی۔ بیٹے کوں تلخی لڳ ڳئی ہے۔ ابا توں پاڳل ہیں، تیکوں سمجھ نہیں آندی؟ ہک واری تیکوں ݙسائے کاں ہے، ہک واری وی ݙسائے، ٻے واری وی ݙسائے۔ باپ دی اکھاں وچوں اتھرو ہن، اندر ڳئے، ونڄ تے کاپی چا آئے، آکھے پترا، جݙوں عمر تیݙی 1.5 یا 2 سال ہئی، روزانہ 100 واری پچھدا ہاویں، میں نوٹ کیتی کھڑا، میں باپ تیکوں 100 واری جواب ݙیندا۔